السلام عليكم البنات، نتمنى ان شاء الله تكونوا بخير. اليوم جبت لكم وصفه كوتلات في الفرن مع البطاطا متبلين ما شاء الله، وجدت معها نرافقها بسلطه صحيه. عملتها ب لوشو روج او الكرومبيط الاحمر. نخليكم تشوفوا الفيديو. Bonjour à toutes et à tous. Dans cette nouvelle vidéo, je vous ai présenté des côtelettes au four avec du pomme de terre marinée, et j'ai accompagné ce plat avec une salade de choux rouges. Je vous laisse voir la vidéo. هنا عندي كمية من لحم الخروف كتلات او لحم البقر، وخديت معها حبات من البطاطا متوسطة الحجم وقطعتهم على اربعة، وعملت تتبيلة تاعي. درت فيها زيت الزيتون، درت ملح، شوية فلفل كحل، عملت زعترة أو شوية عرند، وعملت معها سنينات تاع الثوم، وعملت ملعقة صغيرة تاع الكمون، وعملت أيضا صوص الجيريان أو صوص باربيكيو. أنا نخلط الكل مع بعض في نفس نعملتهم في نفس السنيوة تاع الفرن، وطيبتها مباشرة، ودرت شوية زبدة من فوق. Pour mon plat, j'ai pris quelques pommes, petites pommes de terre et quelques côtelettes de veau. Pour la marinade, je les ai marinées avec un peu d'huile d'olive, sel, poivre noir, thym et laurier, et quelques gousses d'ail. Ensuite une cuillère à café de cumin, et j'ai rajouté un peu de sauce algérien et sauce barbecue. J'ai bien mariné mes pommes de terre et ma viande ensemble dans un plat qui aille au four, et je les ai fait cuire. Je vous laisse voir la vidéo. بالنسبة للسلطة تاعي، أنا هنا خيرت أني نعمل سلطة الكرنب بالأحمر أو لوشو روج. هنا قطعت لوشو ديالي ورحيته، ومن جهة عندي الخيار نقيته وقطعته إلى أجزاء وخويته من الداخل بملعقة. والسلطة تاع الأوراق لكم الاختيار، أنا هنا خيرت ليزونديف. وبالنسبة لي لاصوص تاع الشلاطة، أنا عملت زيت الزيتون، عملت شوية مايونيز، عملت ملح، فلفل كحل، ثوم، ودرت الخل، خل التفاح بدا كاين، ودرت معها حبات تاع فرماج كيري. خليكم مع الفيديو. Pour ma salade, j'ai pris un chou rouge que j'ai mixé. Du concombre que j'ai vidé à l'intérieur avec une cuillère, et choisi des endives. Vous pouvez faire aussi de la litue. Pour l'assaisonnement vinaigrette, j'ai mis du huile d'olive, sel, poivre noir, gousse d'ail, vinaigre du citre, mayonnaise et 3 portions ou 2 portions de fromage kiri.
تقدروا تعوضوا لو شروج او الكرنب الاحمر اذا ما كانش متوفر عندكم في اي بلد عندكم، تعوضوه بحبه تاع بسباس ونصف حبه تاع بيتخاف شامندر، طرحوهم مع بعض ويعطيكم بنفس اللون. Si vous n'avez pas le chou roux, vous pouvez le remplacer avec la betterave, mixer une betterave avec un fenouil et ça donne la même couleur que le chou rouge. هنا السلطة تاعنا راهي وجدت والطبق ديالنا تاع اللحم والبطاطا طاب وخرج ما شاء الله كما في الصورة. نخليكم تشوفوا في طبق التقديم. شكرا على حسن المتابعة، نلقاكم إلى فيديو مقبل إن شاء الله، ونتمنى الوصفة تاع اليوم تنال إعجابكم، وفي أمان الله. شكرا. Le plat principal est prêt et la salade aussi. J'espère que vous aimez les recettes d'aujourd'hui et je vous dis à la prochaine vidéo. N'oubliez pas de liker, s'abonner et laisser un commentaire. Merci, à très bientôt.